السلام علیکم ناظرین، ای استه جیلی سفاری پارک کراچی. شمو را خوش آمدید موگم د جیلی سفاری پارک کراچی. توخ کنین، نظاره جیلی سفاری پارک کراچی را کنین. نه، دفعه ما تشل گرفته بازی خو. عدنان مهدی، اینا کدام نسل مرغابیه؟ ها؟ منی او که ای مورا دان کلده خو کټه ونه، ماهی ونه کلده خو جمع نه. خو، ای امو مرغاوی آیا که زیاد ماهی مخوره، زیاد ریزه ریزه ماهی ره مابین، گفتی مابین کله خو جمع مونن. آنه، ایتا کله شی، اوشه نه، کله شی کم کم ایتا. نه، کله شی غباره وری، اینه تا کلان موشه. آن، غباره وری کله ازینا. او یعنی بیچاره پر شی میده یه، نه؟ یعنی شی پر میده یه بیچاره. معذوره توخ. پر شی میده یه. اون خود خو منی آو انداخت. اون اوم رفت برای خوراک. بیا، بیا، بیا. او دا نموفامه. او یارا، نور سره تا کد. او نه، ډوبکی می‌زنن. نور زومین کو، فل دوره. از حواله جیل برای شم یک شعر بگم. کبھی وقت ملے تو آ جاؤ اے دوست، کبھی وقت ملے تو آ جاؤ اے دوست، ہم جھیل کنارے جا بیٹھے۔ بابا. اون اون ډوبکی زد زیراوی، اون اون ډوبکی زد یار. نه یار، ګډ، اون نه، چی ډوبکی می‌زنن. اون نه، چی ډوبکی می‌زنن. نه، که ډوبکی می‌زنن، تا کایا موران کله خو پور ونه کړه. Oh, good. So nice. یا اینا به باز خود برابر نوره. اینا خیالم شکار توخ مونن، سر تای آو مونن. نه، نه، جو. اونه، اونه، چی ای ټینگا مونن. اونه، ماشاءالله. بابا، امور که ما بزوار داره، هوپفولی اونا پیشش نکنه. روز نشان بدی، سورج. آن، گود یار، چی سینه ماشاءالله. روز توخ کن. چی سینه ماشاءالله، چی سینریه. ای خوبصورت نظاره جیل توخ کده، یک شعر دیگه هم از حواله جیل د یاد مه آمد. یہ محبت بھی ایک نیکی ہے، یہ محبت بھی ایک نیکی ہے، آؤ جھیل میں ڈال آتے ہیں۔ این یک چبوتره د اینجی جور کده. باین بوری بله ازی چبوتره. اون عدنان مهدی رفت بله چبوتره، موم بوری. هلباخ، بله ازی هلباخ نوشته استه. شاید خوب کهنه باشه، نه؟ آن. این. سینای ازی خوب لذت ده.